Barbaş temaşavanên hêja hûn bi xêr hatin Panorama Çarpelê. Wek hûn dizanin li heft welayetên Bakurê Kurdistanê Amed, Dîlok, Kilîs, Meletî, Meraş, Semsûr, Ruha û sê welayetên Tirkiyeyê Edene, Antakya, Osmaniye ku dirêjayî û firehîya 500 kilometre ku ev nîgariyeke ku 13 milyon û nîv kes lê dijîn, 4 roj berê du erdhêjên giran ku li gor pîvana Reşterê 7,7 û 7,6 bi navbera 8 saetî de du hev rûdan. Li gor hejmarên resmî niha hejmara kuştiyan yani ev kesê ku mirine seriya 16,000 ye. 6,000 avayî ji binê vê hilweş 6,000 avayî tê gotin ku hilweşiyane. Ew jî li gor eger me deqîq îstatîstîk bibêje 6,400 avayî. Kesên ku canên xwe ji dest dane û hûviyeta wan tespîtkirî jimara wan roj bi roj zêde dibe. Niha giştê 16,000. Jimara birîndaran ji niha ve bi 10,000 tê telafîzkirin. Ji ber tedbîrên ewlekarî gaza germahiyê ava kaniyan hatiye birîn. Heta niha li herêma bi dehan caran erdhejandinên domdar ku li gor pîvana Reşterê li seriya pêncane rûdane. Benzîn, mazot, hediyaye, rê ji hilweşandina xanî û avayan hatine girtin. Ev sosret ne tenê li Bakurê welatê me her wiha li Rojavayê Kurdistanê jî xwe nîşan daye. Ji ber jiyana şer a 10 salên dawî îşgala Tirkiyeyê êrişên rejîmê û komkên çekdar yê çeteyên ereban ji bêîmkanî xizanî ambargoyên hawîrdor avayiyên wan hîn ne berxwedarin. Li gor nüfûs û dûrbûna herêma wan ji navenda erdhejê ziyana mirovî, kuştî û birîndar hîn zêdetir e. İmkanên tedawiyê dijwartir, destên ku dirêjî wan dibe kêmtir e. Em wek milet şînîne. Serê miletê Kurd sax be. Serê miletê Tirk û Ereb sax be. Li vir em wek malbata Çarpel Medya em serxweşiya hemû kesên ku ji vê erdhejê mitesîr bûne dikin. Rehmetê kesên ku canê xwe dane, şîfaya kesên ku birîndar ne dixwazin. Em îro bi mêvanên xwe re keraseta mezin ku gelek can ji me girtine bipeyvin. Mêvanê min Murad Ciwan, Mahmud Kîper, ji Amedê Wehîd Aba û İsmaîl Öztürkê ku niha li Wanê beşdarî bernameya me dibe. Hûn bi xêr hatin. Em ama yekser em ji kek wehîd dest pê bikin. Rewşa Diyarbekir niha çawa ye? Tu dikarî qala xwe û ew dema ku erdhêj çêbû û piştî wî bi Kurdî qal bikî. Herhalde kek wehîd çû. Dake. Wê çaxê ez vegerim kek İsmaîl ez vê pirsê jê bikim ji ber ku ew niha li welat e. Yani dema erdhêj çêbû nizam ku li Wanê we hîs kir. Kek wehîd vegeriye. Dengê me hate kek wehîd. Deng çû hat hûn dizanin li Tirkiye wala bi her tiştî dilîzin internetê jî dilîzin. Ya mixwaz bêjim Bi rastî ev erdhêj deng tê? Ez naşte.
دنگته والله هندزانن او اینترنت ضعیفه yani دیاره. ارتجک فرمزن چه بو yani دو ارتش دو هبدو چه بو لدياربكر وقتا ارتجا اوی چه بو براستی ام جناف جیا تبدا حول بو yani ما گو چه بو آشه yani ام هات سرخو تبدا مالیا ام هات سرفتو ارتجک مزنه ام چاوکن چه بکن ام درکبن در نکبن بوی هاوی ارتجک مزن بو لبله اب ارتش دگوت استیم yani ام بیشن کی گلک جولو و گلک یا بیشن کی او وحيد قال لك ضعيفه. دنگنای قطنای ام ازبم ام او بكن ام درباس كيك اسماعيل ببن كيك اسماعيل يعني واني ونهيني اوي بنا عبدهجي بنا وان كم صار جاري محقق جارك دلارزه عبدهجي و جاري حيسكر وقت الودري بوي الواني بوي. بله کک ممتاز از لره بوم و سپاس بو برنامه و سرخوشی بو همه گل کردستان دخوازم شفایه کی زو و آرامیه کی مزن بو کسین کو دور دماینه هیوی دکن باشتر به و باشتر بچه روژن پیشه از هفته شش جاره اول من وانه زلزله انجی ارتحش حس کرد و اوجی چند جار دیجی دما از حتم هاوین زلزله پچوک ارتحجن پچوک هبون سر نابین دا 4-5 yani من تجربه کی کم جبه زلزله هبو و ل شانسه کی ممزن بو و جاره محس نکر 4 هفدان زلزله چه بویا او جهن کتا عسکری و لی من از قاطع پنجام بوم و خانیه کی و 10 سالیه و نهاجی ازوی خانی دارم ریگاوه و ما حس نکر سبع زی امرابون ما حس کر که زلزله چی بویا و وکی تجربه ام وی روژه چون خانیه که مدقاتی هیا و گلک ساغلامه همه وقتان خلاص کریه و چه ضرر زیاد نداره دور بری خواه همچون اوی خانی دا و همه معلومات عملوی برهبون البته حسه که گلکی yani kesin dici gerek bizane o ve kelime na ifade kirin ama 4 rojeji hemi o 10-15-20 kanalı Türkiye Kürdi da guhdari dikin maalesef hissiyataki geleki gran من وانه دهیه و هر کسی که آلیه حول داده که چه بکه چه آلی کاری بکه و تی بیرامن زلزله 76 هیچ چه کس نهاتی و قامیونه که حلوا و نان لیجه هاتی بود یعنی جارع اول لیجه دما گهشت وانه چالدرانه هیچ چه کس نگهشت بود یعنی وانه ام نکاری بون بشنه لوی تجربه و زانین جیان حسه که یوساده ده ملته او حسی از نها وانه حس دکم و راستی خلق دگیری خلق عاجزه خلق خوازه تشتک بکه آلی کاری بکه بچلور لی ام مخواجی یعنی برکو هلب کردستان جیب چک مکارکی تجربه مجهدی جهبون و لی مالسف ریکی نینه که کسی که بچه آن آلی کاری بکه هم آلی حکومتی هم آلی آفات و گرک تو ازن بگیری ازنه که گلکی زحمته و ام دبینن که اندامن جهپی بلدیه رئیسین شهر مزن لورن
وتهديد وان دكن دبيجن شي شي ولا هي ونقدر نين لبر والحاصل يعني او حسن هم انساني هم كردياتي maalesef çikes neşecih bine. و دیاره حتی وقتی که روژن پیشا مجی دوام بکتن و حس ملور لوانه بکرتاهی وصانه اگر پرسیارک هبه از دکارم برسی ولن سرچانه گلک سپاس امی دوراش خو امی ورن امی قالا پشگیری و آلیکاریه بکن دوی چرچوه امی بحثا ارگانیزاسیون اکوت یک دامزرینر و یک و همان دمیده ترایب بروی امی بحثا ویجی بکن که کوید ام جارک دن بجربینن که دنگت تینای اینترنت چوایه نظام نها باش دنگه متی یا نایه نها باشه بیاوای باشه نه اینترنتو نه دنگ دنگ نایه دنگ باشته نظام نه والله باور بکه اینترنت تا ایرو ضعیفه گاوا دنگته خوش تلی گاوا نای قط نای قطبه زو قال قطبه خط نباشن خويا خط مثلا بو ملرزي تشتدني محتملا خط جي قالك خطي باور دكتور دو بحث استاسيوني كده باسين اويجي قلت الانترنت قوي كم كده عليه اشتوهاج الشويه سبب قوي نه تيغوتن هم اینترنت و هم جي مديا جواكي محدود كرنا يعني قالك او كنا ضعيف كرنا ام درباسي ام برنامج دومينن براسي مقص سمسوري مصطفى قنبال جيب كم ميباني خو ام بيراتيكل داربوم جبركو سمسور باجاريك وهري پر تسير قر يعني بيجن جدو بازار جغي وخاطاي انطاكيا باجار هریک و ضرر دیگه سمسوره لی بخوان کار بوش بر صدمین تکنیکی و روشا نها لی چند ریز جمرا نفسان ادخوازم وان ریزا بگینم خواندوانان و دقیقه و دمی هستی خو نفسان دیه دبی روژا یکی روژا یکی توشت نبو وک باجاره کی مری بو سمسور یک جهره من هری پر ضرر دیه خانی و آوایی هلوشیانه نکار بو لی نکارم برزان چند رزان قالا سمسورا و دمه بکم روجا دویم من لهن جیان دید کو خبات لسر هن کابلان آوایان هیا روجا که تو خبات تو نبو تو کست نبو هر کس yani الخوب بلید بو لباجر آب تو نه جیه ستاره تو نه کو یاجی من ندید ویجه ازو مالباتا خو شوید عربی دا در باز کر شبع عولیم گلک سار بو تو خوارن و خوارن تو نبو دما امنیزی آواین هلوشایی دبون دنگی هوار جبن کاولان دبیست تو تشکی من بکرا تو نبو تو مالزمه کی کو مرو بکولا ری وکرا تو نبو جخوا امش سرما دلگلگین ام دو شبین دورا لکامپوسا فاکولته در باز کر شبا دورا ملوه داری در باز کر لور هندک بجی آلیکاری دید شوربه دانمه آوه هبو جبر اردهج عردنیگاریک فره بو رین مزن هاتمون گرتن امکانین چوین و هاتنه تونه بو هوا گلک دجوار بو ام قفلین روژا سیم آلیکاری گیشت ما چادر آب نان گیشت ما لی حتاوی روژه جکسی
يعني حتى روجا سياجي كاس الكابلين خانيان نخبتي يعني نه آلته بون نه کس هات بوش بو کو بن خانیا دا جان yani kezi ku brindar bin insaf bin ku jbo wan derxin yani tu imkanı ku em bikirjit nebuş belki destê me de ta haletek nebu tu tiştek nebu digel ku me dengê hawara jî dibîst viya jî kek Mustafa Kanbal nivîsiyem ez niha gotinekî zanistê Erdhêjê Profesör Övgün Ahmet Ercan dibêje ji Erdhêjê 13 milyon kes 4 milyon avayî mütesîr bû. Avayiyên hilweşiyayî 6000 e. Eger di nav hev de her avayî 4 qat be û di her qatê de 8 daîre be û di her daîrê de 4 kes jî bijî dike 1910 kes. Heta niha 8000 kes hatine xelas kirin. Niha dikare 1184 kes dibin Kavila da be. Gor vî hesabê vî profesörê. Li gor îstatîstikên xaniyê tevayî hilweşiyayê jî 6444 e. Ew li ser 6000 vê ihtimalê dike û li gora wî niha 184 kes dibin Kavila da ye. Kek Mahmud tu ji vê dîmena Profesör Övgün Ahmet Ercan ra çi dibêjî? gelek spas slav jwara serê gelê Kurd sabe serê gelê Türk sabe serê gelê Arab sabe Ermenî mesela aliyê Semsureyê serê wan sabe êşewan êşemeyê ev çar royê em jî wan ra raz bin rû dinin şev û rû em temaşa dikin merak dikin em ê ka çi bû kî xelas bû kî xelas nebû bi rastî rewşekî pir xirab pêk hatiye yani benim nizam çawa izah bikim vê varê me ra suretekî resmekî hat me ra yekî me ra şandibû ev resim kapıda şu evaya ji alîk de İsmet Ünlü jinekekî xavêtî Hemezawî alî dijî Erdoğan û jinekekî din li xavêtî Hemezawî yek sala 1940 de xewimiyê êdî jî di sala 2023 de xewimiyê qabla aynî Murat Bardakçî nivîsandî gotî ev 83 salê li welatê me tu guhertî çênebûyê yani berê wî 1940 de rew çabû 2023 de jî rew aynî ev nîşan dide ki yani hem xelkê Kurd hem xelkê Türk çi qasa halekî xirab dane çi qasa halek perîşan dane û meriv fikirê yani meriv dikan îzah jî bike ji ber teknîk pêşveçûyê zanistî pêşveçûyê îmkan pêşveçûnin xanî modern tê lêkirin lê tevê wî jî ti derê derekî da hinek hîle dikin hinek dizya dikin hinek karê xwe baş nakin û gelek îsan jî yani mesela gudariya jolo nakin jolo bi salat dipeyivin dibên gork ew naşa Tirkiye derdixin Herêma Kurdistanê derdixin dibên li filan derê li filan pêvan derê tehlike heye ew ê zezaret erteyîş pêk were lê mixabin ne hikûmet ne dewlet ne belediye kes guh nadiban ev rewşa heta wa domkê ticarî ev pirsa çareser nabe dibê însanê me niha gudariya jolo bikin ew çi dibêjin pêşnerê wan çi ne em hetanî vîya fam nekin gudariya wan nekin tişek ew ji dewletê dixwazin ji hikûmetê dixwazin ji belediye dixwazin wana pêk neynin di salê şuna carek diye bibe mesela dodayî sê çar royê mesela Necatî navî çi bû navî nivîsandibû dibê taleke herî mezin di aliyê Bingolê Qarlowayê ev tabii dibê ez nikam tarîx bidim dibê ew kane sibe jî bibe kane da salê şûnde jî bibe mana wî ew ki dibê niha da belediya Bingolê dewlet hikûmet Qarlowayê
يعني شدة سوانتي أو خانية ندربها بكن يا أو خانية أبجم تعمير بكن دبير جرا شارك پیدا کن که انسان منا بفیر رای نه کشتن جوله رانبن جیانا خوش دست ندن يعني انسان ما زانه هنا دبيبن دبيشن لما خاب دنجوان ناشط كسي لما جي دبي اب منتاليته بيغوارتن نا مثلا باش تبرامن از خورت بوم جرا پیشی الوارطه هزار الناس شفت شاشادا ارتشي بوبو تبرامن يعني مجي işte راديو بيجي قاستما ما تخون ليه مثلا زانبونا ايرو هي ودمت تنبو كاسي بحث نذكر يعني بتشاهد بشرابي شيء مركانا تتبرا بستينه زانبونا كي بركيم ابو ياجي اللي بام كردا كيمبو يعني بلكي اذا ان كدنا زانيبو ليه كما سي من زانيبو باشي بيجم لوانه تشيبو شجره لوانه تشيبو لمشي تشيبو هفته بنجاد ما اوه إلونه ليجي تشيبو كي اوجي تراكم مزن بو وهذا ميجي جاردي يعني انسان منا ابجم تبدرا ديار بكري مامورتي ديار بكري دردورا انسان شورش كده وهذا مي كنت شورك حمو بالطان شنو على الكريوان تبي اب روشا بيغورتن اب روشا جي بانسان تاني نابع تبي ام قدريا انسان اخوي او سبور بكن انسان اخوي جولوغا بكن يعني بروبلم مرض اب لما جي ايروبا دبي او درك جولو باستكن كان عنديش پیدا به رونن سمینار چکن بخلکرا جبینا چکن باش بکن چارابی چیه او چاو بکن با خانه چاو بپریزن یعنی هر کس نکار مالا خروشتید ام تلفزیون تماشا دکن سبب دک دی بقوم يعني دبي مربيا جاركي جدي مناقشه بك اذن اف حادثه بخور يعني اوكي ساعتك ورتا قومي كي ساعت دسي چاره سبي يعني كان يبدو يعني انسان تخوا شيرين دانه برای ویژی مال دانه زارو زیج بیا لخوش بیشتر بسال يعني بركي جلواني هري او بيجاما يسوان ودربه سرماكي بر او هي برتباره براندباره بني سفري بكي 10 درجه ودوي اودا كراسته قومي يعني انسان اگر نمرنجي اگر بريندار يبون دنا وات شار روجادا دبن دو قصا بتون و اخيدا استرممرن يعني ام بخوجي بروبلم كي مازن كي نشان يعني حاضري تني يعني نابه مثلا تشكي بقوم ام تشاو مداخله بكن ام تشاو بيخبينا با انساننا ري خرابون بلا خانه خرابون تيارا رانبون اوردي مداخله نكر خلق نكانوا عرباجي بشوره شكل ري خرابون يعني هركل تي روجا بيشي مثلا باش بيرامن ملت شوك بو يعني هركل تبين باراليزه بو كاسي نظام كي تشوكي هركل تماشا تلفزيون ذكر خبر داري ذكر اما كاسي نكانوا بشي هاورا اذن لبركي امكان تنبو ريت تنبو بلا فرت تنبو بلا خراب بون ناد خادم بلا فرات شكن اجاره منك اختك دخن تبي ابن كاريوي نظام كاريكي يعني بيروقراسي كي عجيب اعطيها باكرين جبوك ام كاري ابدني صابته بكن دستي يعني بشرا تشتي بدكن يعني تبي شو منتاليتي شو عقله شو خدمت دكن ما فهم لك لما جي تبي براستي مثلا بر جدي بمراقشه كرين چارا بيجرا بديتن و بي ايبه لكا ابجم هر دقيقه مريض تردبن يعني تشكتي بعسكرين ابيهم قبل كيك متالتي رقم ده يعني او رقم كان بيجي 7000 انسان بكين بيتري واج سرممر يعني كاوي داس بكرنا او مولوز تدبين مولوز او بتون بلوك بتون وانا برفتكن بماكينه يعني اديت دب جاي بردان ام بقر بريندار هن تنان دبني اخدا دبني وبرو قضا يفهم ما انا دبي ام برفتكن بين كتي ودرا يعني دي دب شوي بردان يعني في حالي في ايوه يعني ولا بيجي كده يعني افهم لك
لما دبي مرم بيتشري باش بشكل إذن تبع عسكرين دبين كم 6 كيلومتر بني 7 كيلومتر بني عرضها مثلا قومي وكي كاك منتظيقو أو هناك بين 4 كيلومتر هناك بين 5 كيلومتر يعني سوريا لبنان قبرص حتى مصر يتسلاقوا نشان داي قال لك راح تعيش شويه و او بروفيسور كيك منتظر بيدا او بروفيسور بيكي بومبا اتوميك الهيروشيما حتى قاندني ابايا بدل سي حب او بومبا الهيروشيما حتى قاندن ارتجا بدل سي حب بومبا اتومي ودمنا سي حب لما جي يرو 15 مليون يعني كمتطوع 16 مليون نيف لور مليون نيف يجي بنابرنا يعني خلقي سوريا عطنا كردن عرب خلقي دنا نورمال 15 مليون انسان يرو جيانا وان تبلابوي نا مكتبي ذري هي نا خوارني نا دكان هن هم تش قوي سكني نا تشوبكن يعني نا مثلا نا ماشي دا مثلا يرو اردوغان تقول نا صالح كده اما بخانيه ليكن يعني او ده ولاياتك اوقع اواكي مثلا تكاتي نا صالح كده تشوا قبينا لكن از نظام يعني اب بخسر ياخذ بروبلم بيكبر مثلا 15 مليون انسان تبي فردا بكاري دس بيبكي انسان بپرم مینن بخارن بمینن يعني ذاتين هذا بآفمانه بخارن مانه اینترنت نية قلعتس يعني ذاتي ناشغل يعني تشكدن لبرد مثلا يعني تشكي سياسي قومي دائما بعث يجي بكن سربي بويري حكومة الرابو روشة أورتي لانكر روشة أورتي سامح أو كرن يعني معنوي تيك دبين حتى أنا حفت حيشتي ما أقراني خدي قرابي ده باندي شادي ما أقراني ده البجاتين شبا أجل دبات ده ولاياتا خبات البجاتين شنبه إنسان كان بأزادي حرن ورن بروباندا بكن كي يو إمكان ذاتي لو ترابويه أو البجاتين معنوي كت خطري البجاتين شنبه او جي برسك ما قولش خا مدورا ما وارم سربي نظام اب تاثير الروجافا السياسيه تركيا بكوك برسكي ام مدورا وارم سربي داري اسبك ازغريدم خني اه ورخياي كي البجارتن بلكي بايزه به اذا دبرت تشكدي كتروجافي سويدي يعني تا سويدي بينك عندهم كما ناتو تيكچو دبي ايرو ادي عندهم كما جبوي ناتو يتروجافا تركيا بتشدم جوله يعني خبيان او بك دماغ حزراني دا بريار دركه سويد عندهم ناتو دبي ابجي تيكچو بمين بلكي بايزي دبي قالوا عجب بايزي اردوغان خلص بك شابه يعني حجاب قرات شيء سياسي يعني دخلوا مناجي بعد بكن كمان تشفر ميمن اللي بره خلاص كم بلكي خبر دم بخاطر تشالي زاكن قالش باوتكم كمان يكتيا انا في دوري سروكي يكتيا اوروبا وسويد سروكاتيا بيبكي جبينا عوده دخوازن سر تركيا ام چواكارن چقاسكارن اليكاري بدن تركيا 6 مليون كروندان ارم اذا بيا واي دخوازن بريا قدم جي مثلا ناتو بتركيا يعني خب تركيا شيرين بكن ام مثلا بيجن اكويا و اوي كل سياسات و چوبه ام دورا ورن سري نهاد بيجن انترنت رجيد و انترنت كوحيد باشه از ايدي ام برسا عولي دبجه بردن ام برسا كيدنج كوحيد بكن لدياربكر قاندي كوزان بيجن 23 خانه هلوش يعني ودياربكر نسبة بشكل دوري اوي بو شما يعني وان خانيا يعني اوقاس لدياربكر بدأ هزار آوائين كو بيجن بيسقاتنا دهقاتنا بازقاتنا شما وان آوائيا هلا ياكو
انا دبیجن یا گالریان سری بو او دبین وکوی چار خانیل که لکه بدونه دونه چارن یعنی چما او تنه هلوشیا ابدن هل نوشیا بله او بچک جی به مثلا هیچ که محمود خواستی زاح بکه بوی واجی گره دایه یعنی نها دفه مرب ارتش بری ارتش و پاش ارتش چبونه وک که محمود بحث کرد یعنی زانستین وی ایشی به سالاین دبیجن که وید نابینا 2-3 سالا ده 4 سالا ده 5 سالا ده لوید را ارتحیجک مزن چه بفه وک که محمود بحث کرد ناجی گرر پروفسور سالو چونه یعنی بری 2 سالا وقتا ارتحیج علایز سیوریجه چه بو گو بری خو بدن ایدی و ارتش مرش و جه برجرتر حتی بیشک انتاکیا و درا و پایک و برشکاندنه به لبله لترکیه تو کس یعنی بالا خو و چیکا خو ناده یعنی هم بزانستن بیشه او تشتین عجب چه بویه لترکیه سیستمک خرابویه لبری سیستما نو tam رونه نشته نها ام بیشن که لترکیه ام بیشن سیستمک گوتنه که جبو یعنی ام بیشن که وقعاتن ین فضایی آفات چه بویه لبلی آفات جی براستی چاوا یعنی ین خباتکاری وان چاوانم مبخوا چعبه خوا لدیار بکر وان چند بینایه که کابل بونه چون وان متبده زیارت کرد براستی او بخوشی نزانه لورا سیستما ترکیه ایتی بویه که هن یعنی هم بیشه که قرومات تجه انسان دکن لبلی وقت معمور بانقاماتیکه اوی هاوی و ای دیاربکر ورم سر دیاربکر هون دزانن لدیاربکر ای که وان بینایه که هاتنه خرا کرن 1-2 خارج یک خارج که اوجی دبیجن هن قولون جه کرنه ای دنه ای که خرابونه پرانی وان 20 سالین داوی هاتنه آوا کرن یعنی ام بیجن که خانیه که ام دبیجن خرابن تو مهندس نکتنه وان خانیه باغلره تو جوان خرا نبود خانیه یعنی طبقه 8 طبقه 9 طبقه 10 طبقه خرابون یعنی اب چه تی خوله یعنی وان ین که چی کرنه وقت بیج بتونه دزینه جهسن دزینه او نبس وان تنه ندزیه ین که وانا کنترول دکن جی وان جی چعب لی چی کریه یعنی چعبه خود گرتنه یعنی اب چه بری سیستمک دنیا هبو یعنی هم بیجه که جعالی که ده بلدیه کنترول دکن جعالی که ده odayê mühendisa bi xwe kontrol dikirin û ji alîkî dinê jî wek dibe bayîndirlik îmar bakanlığê yani sê alî kontrol hebû. Îja niha yani em bêjin kî her tişt wek dibên xistine em bêjin kî sîstemek dinê û tevde bi rişweta dimeşe û ji ber wî havî jî van abahiya hilweşiya îşte nebes van hilweşiya îro niha em pê hesiyan du roje dest bi dibe çevre ve şehircilik bakanlığı dest bi xaniya kontrola xaniya kirîne apartmana kirine nêzîkî 300 apartman li Diyarbekir wek çirûk ve hilweşin nîşan kirine û van apartmana jî piraniyên wan yê nû ne yani eveya tê holekî dibe ya denetleme tune yani kontrol tune
وجعالي كي تجي يعني تل درب الوان دنيري خانية برلوكس لي تهندر ده بروبلمن يعني هسنه و نتو هسنن بتونه و نتو بتونه وان روجا ين زانه دو گوتن کی دخانی کی ده ين که جبو که خرانه به خانی سدی 25 جوان اف قبا انشاءات يعني فريق لي خرجت به سدي هفته 5 الدنيا لي بلي ين دزي دبه جسدي هفته 5 ناكن سدي 25 بركه كجا ناكا دبي اوي دكن که افانا خراب بن اي دياربكر جي براستي بوي شكلي بيرو يعني امدنيرن قلك خانية طبقين بلند ودربي وان پر وش لأنفاشة دنيرن که يعني قولونا وان تقيا يعني نظام چبية problem بونه ين که ام بجي که بری 100 سالي خانية که هاتنا آبا کرد تشتك بوان نهاتيه و ين نو ور زبود دياربكر ديستا تشكي تريشي بديشم يعني وقتا دياربكر ام بجي که زلزله يعني ارتش بو براستی دولت تو نبود يعني نهاج دولت ري يعني آلیکاریا ملت ناکه مثلا براحتی دیگه ام بجن که لباغلرا دو حبسه حب يعني تبدين باغلرا دو حبسه حب بنا هلبشيه لبلي وان شكريه تبدين غازا باغلرا بريد كي قضايا لبويدرا انكم 300,000 انسان تجي او وان غازا تبدين 300,000 انسان بريه وان پريشان كر جدي بلاك آليكاري بكن نظام چه بكن وان انسانا پريشان دكن يعني وقت بي دولت ايتي يعني وقت بي بفي ارتهجي او بخوا اوه سیستما بخوا نشان دا که ایدی نکاره بخوا يعني مرکزه که وان داره اداره بکر يعني بره وقت دگوت یا بروقرات اداره دکرن لبله ایرو ایدی هر تشت که دست یک کسی یعنی چیکک اوتوفراسی يعني دستوان ده او جي تبدا بامر اشناكم بري بروقراط دوتك ام بيجك ارتيجك تشيب ابي ابان بان سيستما ويتي كفن دوري يعني جالي كده اوردي جالي كده ام بيجك اخوت ونظام تشي افات ونظام كلك سيستمي وانا لانها يعني ام دنيرن كي ارتيجك تشيب herkes لبندي امرك بخوا سيستم نامشه ختمي يعني اب ختماندنا وانشي نبل طبي بروبلما ختماندن يجي اب ارتش ل باكني تشبويه ب لباكوري كردستان و اب آلیکاری herkes براحتي نكار بشيده مثلا نها ام اموار المسألة آلیکاریه كيف واحد اموار مثلا يعني بيستكبر نبيسا مصطفى كامبال خوند براستي يعني ام بيجن كي ايرو خدي لأنطاكيا تي دركتن ندولت ام بيجن كي خدي وان يعني جهة وهندر دوري دني خدي ليدر كبن لي عاليين كردا براسي ام بيجن كي نها وبحث كر 6,000 ونظام بيست حب بناه الويشيا لي لأديامان قالك باجاروكي وان مثلا بيجيكي قول باشي بسني چلك خان وتوت بانا تبدا خرابونه الوشي يعني اوان شيكا دنافتنن 6,000 بيسدا وقالك قند يعني قالك قندا
ام بيجيك مساج تين دبين ام ادي بلكي وجي ديت كاك محمودشي بتشك بحث كر يدي ايروت التلفزيون جبو سمسوري ملت دبيجة سمسوري ادي قابلة يعني بالموان انسانا ناقرن بكبتشا وان قابلة دركبن مثلا يك دركتب تقول بابي من ام ناخوازن اب 3 روجه 4 روجه هون بكبتشا ناني وتشتك ناني هون نها تين ذاتا اما تبدا مرن هون نها دين بكبتشا تشيك دكن هون جسدي ما مريه ما جي پرچه پرچه دسته ما ام ناخوازم في هاوي مريه ما پرچه پرچه براستی دولت لهنجیا ایتی تنبو يعني لدياربكر جي وقتا ام بيجين كي روجا اول ام بيجين ارتش شيبو وكا ام بيجين بوليس تبداش حولي رابون يعني ام بيجين كي ترافيكا دياربكر تبدا كتبدو جبركا ترافيك لايت سيستما وخرابو تو ام بيجين كي ترافيك بوليسي جي البياسي نما بون ترافيك تبدا كتبدو يعني غيا 4 كيلومتر 5 كيلومتر من لسه 4 ساعات بعربي خو انجا كاربو بتشو بهاتا يعني بله ام دبرده او وی خانیه کواتیه او کرن نجبرکو براسیل در حقی دا پریداتی گوتم چقاس راسته دوین وقت بعض کرد دوین ستون برینه نجبرکو دا عینی دميدا دعيني أبدا كلكاوي خاني ليبيا أبدا تشتك نبيا بيا هالوشياء وتي داكرنكو جبو بني بدن كري ستون راكرنا أب مثلا خاص راسته تي قوتن يعني تي قوتن حتى تبيشن 5 سالة بيا وركرية أبانين إيك دوام بينات يعني جبو غاليريا تبيشن إيك دوام بيناتنا چنجارا شكايتي هر دري كرنه وحياة نها تو يعني عم بيجي شكايات وان بيجي ناني وكسي در حق وان تو تشيك بنكرنا نورا لتركيا سيستمك ور هي هر بيش الصلاة دبيجن إمارة في تخطور كيف إمارة في عفاك تردخن هناك جزاء هناك فراتوب تكن ووقت أم بيجي قانية خراباجي وقت إنو إسكاني تدوان أبا مثلا جي تبدأ جبر وان سيستمك رونشتي تنع يعني خانية تشكرني وان روجات بلكي وجي هونجي دخوينن مثلا بحثا لتركيا دبيجن 330,000 متاهد هذا يعني ام بيجن كي قصابة دبا متاهد يندري نظام تشبه هناك فريوي هبا متاهد يدك ووقتا فيها في باجي افان تشتغل كمان يعني كانت لما تنا براستي تركيا بله ام برسن مجار فرا وقالك برسنة ام شانس بدن هن برسن كوبالكي تما شبانه ماجي مرافتكن اما هين او مجارك وهجا ما اوت كد ام هيل سروي مجارينا دوي وارده برسك ديسا دوي مجارده دخوازم كك مراد كك مراد ببرسن او بروفيسور دكتور علي احسان جوكر كل بشا فيزيكي يا يونيفرسيتي الشيخ عبد العالي دا كارتكه بوتيه اردهش و آوایی ناکوژن خودید کجه او جی او کسی کو عجله وان هاتیه او کسی کو دا اردهش دا مرنه هگر همان دمه دا المارسه جی بونا و بمریانا پروفیسور فیزیکیه و الانیورسیته كده بشا فیزیکی ده کارد که مراد اردهجی قدره چد کاربو بهاتانا کرن نه هاتانا کرن چد ویا بو نه هاتانا کرن هاتا کرن بوکو پیشی لیباتا گرتن وقتا پروفسور کی فیزیک به مسئله دین و باوریه لسروی
قرار بده شو تركيا ولاته كي فيها هوايه يعني او انسان يكون دواري خذها بسبورن عالم دواري خذها ناخذن هركس دواري يا دهر وارده ياجي دواري كنت هيا وانجيتونه ياجي بحث باوريا خدك يعني اريا بحث انسان كي باوريا كبر يعني مانيبيلكوري يعني يكي باورياوي يعني مسلمانك جي نو باورياوي بقدر جيتي كان باوريا مرف ايش خو بر قالك مسلمان همي يك شرط ایمان یک باوریا مرد به بقدری وره انسان مسلمان باوریا خو بقدری تینند به قدر مرد چی به اوه لگاوا اف مسئله تی اشکره کرن تی شیروه کرن عالمین یعنی روژا کو اسلامیت درکتی حتی ایروژی جبو باورمند درکتنه کو یعنی اف گوتن بوه معنی کو نایوه معنی کو یعنی مرد وهافع عم بك کو یعنی مرف نلازمه تشتكي بك خده بريار دايه خده قرار دايه هر تشتي خده او دكه لو ماجي نحوجي انساتيف وكار وباري مداخله انسان هبه خده كنجي بخوازه بكنجي اواكي جان اواي بخوازه و داويا انسانه كي دو انسانه يا ده هزار مليونان و بينه يعني جعلی باوریه دژی یعنی وقتی انسانی که حتی درجه که یعنی های من مثلا اسلامی و شرط اسلامی شرط ایمان قانون اسلامی شریعت تشتدنی هیا یعنی تجاری عالم اسلامی یعنی این تاریخ بتایبتی او عالم که عالم نها ج يعني عالمنا قبل مرة بالا غدي وبروفيسور كي فيزيكي جويد بيجي إلى شيء نها جويد بيجي تدري يعني زانبونا وانا ديني وك إنسان كي خورت كي يعني زانبونا ويا دما ليسي بكالوريا شبه زانبينا ويا يعني يكي يعني مني عالم شيء لما يعني هل بدي مرف جوه ندوي يعني أبيا مثلا كو باوريا خلكي بري خلكي بدا آلية كيدن جاردن ناف جهالت ده جاردن ناف تاريتي ده جاردن ناف شاشتي ده جاردن ناف زور و ظلم و بيجم كارين هري جراني هري تراجيك تا بيشتن ها پر اشكره باش راسته يعني عرض هجاكا قالك مزنه نتني لتركيا هر در دنیا يجيب سبورين جيولوجي وسيسمولوج و ابيكو بفانكارا دبلن ضد النشاندان كو عرض هجاكا كو يعني 150 سال 200 سال حتى بلكي زاد ترجي بفيا واي لوي دافري رينا تملكو او دافركا يعني للسروية عرضه هنك برشين بجايين لسر او اجري مركز الدنيا دا وك روحنا وك بلوكه كي لسروينا لما يعني دلاقن وبرب هافتين وهفدو تداوسين وكي باسنجا كي كنت تيغوتن او هفدو تعمدان او هفدو قواشتنا كوتشي دكا تيد تاريخ كذا انما كانت تحمل بك وكي بومبايا كاكو بتاقه يعني ددره كده فاي كتيغو تجرى دتاقه وبيبيع واشد من ايجا بتشوكي وان هنا مزني وان هنا هم عالمين يعني اوروبایی جی ترکیه جی به كده نشانه یک جوانه هری مزنه کو يعني حتى ولي كريه کو 3 متر او 2 خطا فايا کو انا کو بيجن پرچویه او بيه 3 متر يعني تركيا بيجن برب اوده شويه يعني برب افري يعني برتر برب بيجن او نيوغرافا سعودي يعني عرب هذا شويه پرچبونك لويده تشبيه يعني مثلا مثلا كو يعني تقدير الهيه مثلا كو يعني بفي حشكايه بفي روتبونه قال مرا يزعبك افقن حكاريه كمازنك يعني مرا بي
یەکیش بوو یەکی باوەڕمەند خودێژی پێ گونەهکار دکە یعنی خودێ دەمەکی ئینسانێکی بگۆرە ینی وەک بژین هێزێک خدایەکی ئافرینەرێکی هەری بەهێزێ خودێ هەموو هێزەیە يعني آفريدين خو بفي هواي بظلمك بفي هواي بالنحقية بفي هواي بدرندايتك بفي هواي دكوجام نها يعني علم زانستن جغرافيا اي آوائيان و اي عردهجي وهمي او علاقة فيزيكي ايكو بيوندية وان بفي مسألة هنا كو دني شاندان وخلقي كو وان زانستان وان علم ویشی دانه برهف مثلا وکی ژاپنیا وکی اروپای وکی گلک ولات دنین ین پشکتین که هایج مسئله هنه و جهد دن مسئله یعنی هایجه هبون نبسه دبی مرف الگروه هایجه هبونه وکی حوالا جی بحث کن یعنی جبری ده تف بگره گاوا تف دگرن یعنی بری عردهجه دما عردهجه پشتی عردهجه گاوا مرف او زانين علميا كهنا مرف تطبيق بك جابونيا البرشافي مايا يعني عردهجن بويا وايد بن جي تركيا يعني صالح قالك زادتر عردهجي دبن يعني اوان اوايين خوا باجارين خوا جندن خوا يعني همو جين رومشتني وجياني وكار بويا واي افاكرنا كو يعني عردهجك قالك درجاوي خرطجي الناوش بلان باجار خوان بيوا واي تشيكرنا قبا هلوشيانك تشدبا تشتكل درك ببجي يعني ريوان مثلا قربي هاتنا فكرين فرا هاتنا تشيكرين البرهر اواي جيكو يعني يا رزقار كريني يا خلاص كريني يا هوارچونه خو بگینن انسانا کاول زوبه راکرین یا جی تدبیر دین چنج زوبه راکرین هیچ دما راکرین یعنی باجارین خو پلان ماستر و پلان مزیجی و یک بیک اوای خوشی بویا اوای اواد کن کو گاوا عردهش چدبه یعنی یا تشتک بوانا یا درجه کا پر مزنده به گلک او الگورفه کاتاستروفا ما ین ورق جدرت کبن یعنی کاتاستروفین تراژدین يعني انسان جيانا خوش دستر يعني مالبات قشت مثلا سيشار مالبات بهفرة دچن يعني انا مثلا بحث كن براسي يعني قارب بشتي چنده قدر كذا يعني ب 100,000 يعني انا عندك 100,000 انسان يعني هاتنا كشتن مثلا ايرو ده يعني 20,000 اذا دبهره يعني انسان كشتي هاتنا كشتن يعني يك شيء اود بري عرض هاي شيء يعني اولات كو آوائین خواه باجارین خواه وارین خواه جیان و کارکرینه لگوروی علمه که حتی درجه که ناس کریه عردهجه گاوا چه دکن یا ضرار نابینین یا بکمترین انجام يعني بکمترین خسار در باست کن حواله ما نکا بحث کرن يعني هنك بروفيسور وهذا بيجين بروفيسور وهذا بيجين راست وهذا بيجين تشتوان حتى درجه که راستجي اما من بشكل جدال فيكم يعني افتشتيكو او حرو قام مر بارا غدا تلفزيون تركا حرو لسر خطين فاي ابي كدشكين ين تركيا حرو جفيني في اواي وهف بيفيني واي تيكرين يعني نكو هيا ماش تشتكي هيا مسلاكو كنجي تشيبه ويتشوا تشيبه وحتى كنجي تشيبه ودرجات تشيبه نكو هيا ماجي هيا مثلا قال لك جرام دنيرن او بحث مرمره يتكن اسطنبول يتكن هاي الان هل فرتقيا يعني اوان همي مناقشات خوي المرمره يبقى يعني تجي من ببرسي بباوريا من او عالمين تركيا ينكو بفياوي درت كفن مناقشه واقلايات دن يعني انفورماسيون اوان اقلاهيا وان دبا ديزانفورماسيون يعني هدف شاش دبن ذهن شولي دبن يعني ذهن انسانه لسر حقيقة مسألة شولي دبا نايف عم كرن نتيجة خوياك يعني نا جابوني نا أمريكي نا إيدني تمام علم واي نشاني ماذا علم جهر كثيرة بكرية بروفيسور وعالم سبور تركيا جي مسألة زانما
کس نزانه سدی سد کیجان فایره کنگی بچه آوای بچه درجه ای ببه لگور وی نزانینه انسانان ولاتان دولتان حکمران وان آمادایی خواه اف حساب کرنه یعنی که اف آنها روشا ایرو ده دزانین آمده تیره ناکه لو ماجی گاوا ام آواد کن گاوا ام يعني في مسألة تينن برخواب دفي وان مسألة كو يعني نزانين هين مجهولين المسألة ده جبو مجالكن لو ماجي ام القروي بفكرن يعني شو كي ام وقتي وساعتها وتشتي ام نزانن ام شيء هيك ادو ديا يعني هذا بحث كرن مسألة آوائية براسيل تركيا آوائي يعني متحيد وإدني أبي كو آوات كن دولات او حیلهین که هات بحث کردن و جبر برجواندین خون و جبر قزنش کردن پرا و ورده دکن اما يعني انسان مجي يعني جب امكانيه یا بلکه فقیری اما قالك جراج نزانين وها دورو درج و استراتيجيك نفكرين او بخجي قاوا خانيه خو بخا وادكن حيله خودكن يعني او بخا حيله خودكن ام بخو يعني مال اخو وادكن ام بين دبرج براهنك كيم ببرج براهنك وابش يعني هم وقت لتركيا هم وقت دوله هم وقت ملات مخابن يعني جديتها مسألة فهمناكن محاولات متنة وأم الجوروي جديتي والجور بيوستين و نامشن إيجت وأفتين كرين بشترى مسألة ويجي خلاص نابع يعني وقت ما جو يعني مجهولن في مسألة كنجي تشوا بشي درجة نايزانين روشة كي بفا تقاري بلكي بتشوكه وقت ديار بكر أنها يعني مثلا مزنا ما ام الجور اديامان الجور مراشه الجور انطاكيا الجور باجار الدنيا بدنا يعني تا درجه كي كيمتره او يك مركز اويه لما ديار بكر هي برتركارن يعني تدي كو اي شكا دجواره ما غازم تشوفكم هي برتركارن تاخذ من كنترول اخو مثلا هفكاريا هي ريكو بيكتبنا براوان ده هي دولتها في ناجي او يعني تا درجه يعني كارن او شيان او طاقت بار هي مداخلنا بكن يعني اسبورناكم ادياماني بافكاري وبدل صوزي او اخو جدار بكريا كيم تربن اما يعني تشتيكو هاتيه سريوان طاقت كال كده روان ما هين حتى ايرو شارو جويه هين بن كفرات يعني بن قابله درنكتنا لو ما جي اساس مساله بيت دولات يعني الدولات اورگانیزین و بیاوای یعنی هم چرچوا گشتیا دولت بونه یا دولتان ده هم یک بازار و قصبه و گنداده او پاراستنا سیویل پاراستنا خلاص کردن و رزگاری کردن همو او برپرسیارین که دامن کاتاستروفا و دامن شرا و دامن سیلاوا و سیل کبارادبه و شواتا هر آوات شدنی هنه يعني الجوروي بحر هواي ترى خوا أماده قريبا بميكانيكي بآلات خوا بزانين خوا بقادروين خوا أنا هم دنيرن مثلا هر در الدنيا ولا تين آليكاري يجبر رزقار كرنا إنسان يجبر كذا درخصنا إنسان يجبر كذا هر يكتي ولا تين بيشكتي ألمانيا السويد أمريكا جابونيا إسرائيل إدني يعني بلكي ده كسن بيش كوشكا بخارتينن چونکه یعنی لوی داره کوچیک پنج کوچیک بلکه قاسی هزار انسانی جوان چیتر کاره هنک انجام در خجبو که زود تثبیت کردن انسان هین لجیان نه کار بندرخن وقتی نجی آلت وان هنه یعنی نه تجهیز کری بکو ریخستنه که رزگار کردن جو آفاتین تیرا خود تنبه یعنی پسپور و درفت و ماکینین که عادات وادوات في اشيره يعني انا انسان همي مليونك انسان هر عاديه ماني بپنجه خو وان بنايا بفكولن يعني ما هكذا نقارن بفكولن ودرخن اما يعني قارفيش يمكن انا ابيك ادو ديا ام بحثا سختكاريات كن بحثا مثلا كيماسيات كن بحثا كن أذية أم دبيني يعني دبي نخوا بأواكي استراتيجيك دولة
کاربه هبری وانتشتا ریل بر ایوانی شاگرت به یعنی چیه مثلا دبی حقوق هبه دبی دموکراسی هبه دبی آزادی هبه دبی شفافیت هبه دبی یعنی ام بیجن عدلیه که عدالت که مثلا جواکی دجی مثلا ام بیجن کاتاستروف و ها دجی دیاج د آوا کرنا ده در دنیا ده یعنی چه لازمه کار به وی بینه انسانی که سختکاری دکن کار به حساب جوان بپرسیم یا جی ریخستنه یا جی یعنی حکومتین يعني مثلا انا بلغ لتركيا لفان اوا بلديه الرئيسيه نكره هر بلكي مدير افات يجي خنزيوي بكي يجي بربرسكيوي اما الامريكا سروكي امريكا يغوا اوراق كي نشارتي يجي بدزيه اوي المالا خوش بيرا دكه بوليس امريكا تبي او هي نستر حكمه كاره هر تكه مالاوي المالاوي ليه بقرر شت دوسيه اوي غير قانوني هاتنا جور درخه حتى محكمه بدا يعني بايدن بدا محكمه اجى ام في وارد ما كاره قال لك زدبك يك جيجي دبي يعني ملات پروردگری به یعنی جو زلزله چیه عردهش چیه و بچوا خود پارێزە li گۆر wê yani tecîzkirî be bi zanîna xwe bi îmkanên xwe neku yani van însanên ku biyayê profesorê fîzîkê ye lê têr ser mesela qederê û li mesela xwedê çi dike û çi nake sefseteyên eqwas dijwar û eqwas manîpûlekirî bi vîya wê di nav xelkê de bela dike û heşû mejiyê xelkê em bêjin شغلی دیگه یعنی بله که مدت چند پرسیدنه جیانه ادویم به مسئله چک خوزلال بو بریاد تشتی پرورده لازمه بین المکتبه که لترکیه ده سال 1900 حتی نها زلزلین که قید بونه که اول سر ششانه بیسی زلزله چه بونه دولاتا کی کو هرتم کار زلزله چه و کار عرضی چه و دبی زاروک حتی المکتبه وقت درس بیا بخوینن دبی ل جامعه روز اینا وقت وعظ تی داین وقت تشتک وها مروه چوا تب بگره مروه چوا بکه yani دبی تشته وها به پیواندن ل مخابن yani اوجی به زمان کوملت فهم بکه نها لأوي جبو فيدري قويا جبو هوارچويني او اي مرجرة دبيجن بحفظ زماني خدمت دكو اوي كو كاربه خوبگينه اوي جبو آليكاريه لي عردهج الكردستان چبيه ابجيه كو ام بحث كن صدي حفتي حشتي نفوسا كردن و كردي دزانن حتی زمان پشتو تدهه لزمان کردی تتونه تجبون اویت شد بجی که کسمان راستی البته مسئله که گله که سرکه لپروبلم ایدی لور دچه آلیه که سیاسی و حوالین بری من بحث دور درش کرن دما کومرو به دولت به آنجی پارامرو به دولت دا و کوی نبه اوانا که ماسیین که تابعین دبه نپش بو من چند مساج هاتن گوتن ام دخوازن لی نه آلیه دولتی نه آلیه افاده ام ترجمانن و کرد دگرن جبر که هندکی رخنه هاته بود چکرن او رخنه دا دو گوتن او کسی که کردی زده تر زمانه که نزانه نشد خواه ifade بکن یعنی جی دما دنگتین نشین رابطه که کمونیکاسیونه که گلوانه چکن وانا لیره دیسا جرگ دی درکت میدانی که یعنی آلیه که مزن نفوسا Türkiye Kürde gerek ev mesela zaman biçmek bir hal kırın. Elbette her tiştem küçük da mahkeme keza ertece keda tete 5 da aktüel
mesele ki elbette siyasiye yani o halkıcı gelek rexne lê dikir. Min dixwast ez ser ve ev ê zêdetir hindek tiştan ser gotinên kek Murat û Mahmud û Heval Wahid bêjim. Mesela ez em ne pisporim. Ez xwe ne pisporê tiştî me, ne pisporê zimanim, ne pisporê siyasetim, ne jî erthejî û alîkariyê me rastî. Bi biçimekî praktik baş ertheja wanê me ihtiyacek dît. Ve ihtiyacı em mecbur kirin gavekî piçûk jî be, gelek amatör jî be, em jî welatê xwe dorberê xwe xwedan derkevin, hindek rêxistinekî nîv netewî jî be û zeîf jî be, lê prototîpekî em kar bînin. Ev prototîp baş zelzela wanê bû, em hatin bi doktorên Stockholmê Swêdê civînek wan hebûn, li vir da bû min gotin behs bike, paş vê behsê biryarek derket ku ihtiyacekî wisa heye. Li vir hingê jî akût taze dest bi kiribû. Ew hewalekî Ermenî pêşengehê kiribû, niha $100 milyon salê hatin çûyîna wan heye. Gelekî cihan dewletan zûtir xwe digehînin li vir. Ser hindê em pispor nebêje hindekî me lêkolîn çekir, destûra me de heye, me de tiştekî gelekî mühim îdarekirina afetê. Tiştek teknîkî ez behs bikim yani derveyê wê ew me îdarekirinekî afet heye. û kek Mahmud û kek Wahid, kek Murat behsê aliyekî wê kirin. Du evên hene, du pêwî hene. Kêmkirina afetan û bersîvdana afetan. Yani dema hiç afet nehatî, tu kêmkirina afetan gerek programekte hebit. Hevalên pêşa me behsê wê gelekî baş kirin, ez wextê te nagirin. Lê bersîvdana afetan jî bi hemî dünyayê de lêkolîn wer, ew ku pispor, bi ser sê tiştan hatine kir. û saetên ewil da alîkarî û rehabilitasyon paşê serî da awakirina cih. Serî da awakirina cih evekî dûr dirêje. Wanê da paş 2 sal 3 salan paşê malbata min zivirî wanê. Xaniyê wan tiştek lê nehatibû. Çünkü infrastruktür xirab bû. Ew yani gotinên ku dibêjin em ê salekê da ew mintiqa hinde hem mezin kar bînin, tiştekî realîst nîne. û rehabilitasyon hêj wextê wî maye. Lê gelekî mühim îdarekirina afet da yani bersîvdana afet da pê ewil saetên ewil da alîkariye. Yani hindek dibêjin 12 saet, hindek dibêjin 24 saet. Yani sadî heftê heştê tu dikarî wan saetane da xilas bikî. Saeta 24 paşê dikeve sadî 5. Niha ew kesek ku hatîne xilaskirin 3-4 rojên dawî da, 3 rojên dawî da û sadî 5 e. Yani eger gotinekek mumtaz em bêjin hema 100,000 jî be 5,000 kes xilaskirine. Nehwêt 5,000 kes îdî çûya rehma Xwedê. Miriye tu neşî xilaskî, şansê te xilas dibe. Ca bo çendî saetên ewil alîkarî gelekî mühim e û ew jî bi tiştekî yani em Swêdê baş dizanin û gelekî doçent pispor Kurd jî Swêdî jî me bera xwe daye da mesela kek Murat jî inazima parastina sivîlî ya parastina sivîl tiştekî destê dewletê dane. Dairekî karê wî, îşê wî, emelê wî 24 saet ew ye. Niha min îro bihîst ew deprem vergîsî bacên erdhejê 1999 hetiye ew kirin, 2003 da jî mecbûrî kirine, ew para kî dereye çikes nizane. Yani ne hatiye xerç kirin bo vê evê îro encamê wî dibîne ku ew hemî kêmasiyên siyasî ezdanma aliyekê tunê aliyê teknîkî haziriyekê wisa nîne. Hemî pisparên dünyayê dibêje destûrekî nivîskî lazim e. Kek Murat çekê hate wê walî, heta gundekî piçûk, heta mehelekî piçûk, heta mektebekî piçûk Swêdê da sivîl savunma
او پاراستنا سیویل فێری دکن تجی بحث کرد مدرسان دا گره او تشته بیت دایید یعنی تو براقت دیگه gerek nivîskî bê ku ew yek SMS akutusa kar dike yek SMS'ê bilav diket wanê 20 kesê wan hene her şehrên Türkiye û Kurdistanê û 10-20-50 xaparastên ew hene akutê hene bê ku ew pêşiya dewletê digihin cihê wî yani lazım nîne dema dibêjin çar hevde erteş çîbûye çar çil İçişleri Bakanlığı Vezaret Hindurî ew kiriye emir daye yani gora normên navnetewî 2 saetan da saetên wan da ew kevên ku her şehir her mahalle her heger hebin gerek müdahale kirbana müdahale tu nabêjî tu çi bikî karayolları işe xwe dizane ev avê işe xwe dizane elektrîk işe xwe dizane itfaiye işe xwe dizane polîs işe xwe dizane jandarma işe xwe dizane ewana hemî bi deqîqên ewil da koordînekî baş rêkipek dikarin karê xwe otomatik bikin emir çi kes planên yani yek dereceyi, 2 dereceyi, 5 dereceyi devra seferberiye yani gava kadasol. Yani gava dest pekir li gor planê ne hewcî hikûmet fermanekê bide emrekê bide ew dikevin hereketê yani otomatik xwe zanin ê çawa dest pê bikin. Berî wê em bêjin demên katastrof nebûyî de yani belkî her sal, belkî her meh, belkî her hefte temrîn hene لێدنێرن کا ئەو شیاناوان ئەو قوتاوانە ku di planiyê de hatiye nîşandan di filan saetê daha xwe deqa de daha xwe gava de karin nikan hemî cara tekrar dikin tecrübe dikin belê yani min ez ê hatibam malû ji mesela em hemî sê mehancarekê roja duşembê saet 3 sîrenekê dibîsin hemî Swêdê da ew wekî kek Murad gotu yani ew kare kar diket an kar naket cihê xwe an cihê xwe nîne yani rast e gel te me lê ez bawer nakim li Tirkiye ew tişte nebe yani hebe dibe çima nabe muheqqeq heye yani ez bawer nakim pênc bibe ji bo ba avayiya 2004 da kanûn derxistin yani şenivskî hene lê kes got nadiye kes got nadiye yani min ew hindekî tiş girtibûn yani tu mêzedekî saetên ewil da jiyanekî mezin tê xelaskirin ew feşil bûye nehatiye cî alîkarî negiheştî lêgerîn û xelaskirin têk çi felişiye giheştina insanan bo cihekî emniyet nehatiye cî xelas nekirine û xwarin av cihkirin û aliyê doktor ew nehatine cihkirin yani alîkarî pizîşkî û van tiştene nehatine cihkirin ew tiştên ku gelekî basîtin û xelq yani dewletên dî normên navnetewî ku vekî ABC alfabekiye Türkiye we nehate cih û ser van tiştane ez xwe berê wextê ertheja wanê da em fikirîn me gawek hawit yani ew belku baş em behs bikin ez naxwazim tu ça îdare bikî ça dem dîmin lê em dikarin gel ser vê qise bikin baş yani belê birasiya mijara gelek mîme bifikirin hêja me nameya Mustafa Kambal kuşandiye dikit roja siya jî hîn kes karşı enkaz nebiye bêjin ew avayiyên ku hilweşiyane wan kavila kesî dest nedaye sê roj şûn daş xwe û divê sermaye divê evê de wekî bijî wekî bimîne yani ew
بيريم يعني بين وك ويجا بعد كده المكتبة لأوا أوهبوا بين مرر وقت آجر مكتبة بكبا ونشبك ولاتك يكو أوقس مثلا زرزرة ليش هذا بن أو دبن دبيابو أبجي وك آجر جاجر أو ترى يعني تعلقا كو آجر شيء بجيار زرزرة جي كم ترى يعني لعرض نيجاريا كردستان أو يا تركيا كيك ممتاز از بوك ريب وكن من كيك مراد بشكل بحث كر ل آفات كتشي آفاته بشكل من نويس مقول اسباشي او بكم با اكي تند لهي گرماهي اكي سر 30 درجة صارما اكي قلكي زحمت وانا حمي آفاتن ارتهش ام دبينن حمي وقتان volkanek تقيانا volkaneki لهيك حشبونا يعني ايروك او نينا حشبونكي زوي وعرض طبيعة ما ونخوشين وكي واباي وصوتن آجر وكي تبحث كري تقينكي مزن شرك وكريزن آبوري وانا حمي نا آفت وكريز او بلانتا بحث كري جرك بين هازكرن هبن ويك اسمسكي يك مساجكي يك بيل دومكي بكت او وكي شمسيكي وكي وكي بيراميدكي بتشجر خلاص يعني وسا كاردكتن توريك بله أنا نها ببين أو 13 مليون ما بين 15 مليون إنسان بالجغرافيا زلزلة بيه وزمان كردي تنكاري هوارا خوب جهني نها ويا نكره بنجهك جبو محكمة كان أو نتويكو يعني بجن بقوايا كي جنوسيدا كرداي يعني بين برنجة كيدن كيك معمود شد بيجي يعني أزوي باش نظام كان شك بيجم لا دخلهم يعني أو بسبوراتا دبيبن جلواتا دبيبن دبين حتى إيرو يعني التكنيك وزانبون لك بمدى هي أم كان ريل عدهج بقرن يعني عدهج هذا يد قوم بقوم لدبي أم كانن تسيراوي كم تربكن أم كانن تدبيرنا بيشنير بكن وانا بجيب بين كان اوي كم تربه يعني خسارات هاي كم تربه يعني جولو فيد بيجن اي ددي جولو او نعم شيء خريطه جغرافيا دردخن وكي اماره انسان يعني نخشيد لا شيء ما كل هاي جولو ويدردخن تبين مثلا وقت قبل مثال قول أبيم البينغو اللي قارلو هي نان إسطنبول هي نظام إشته روجي بيشتا بك جارك دن لحاطة هي أف كانت بيك ورد دبي غوروي لوتا أوايت لدان دبي كنترول بكن أو زمينك استدا أبادكن كنترول بكن اللور أواي كان بي أباكن أبيم كنترول بكن أو بينا تيلكرن أو أواي تيلكرن أبيم بوي عدهجكي حفتو حيشتو شان كان برخب بدي كان خسارة كيف هندك بدي إنسان تبي أم كان بنا بيشنا بكن بنا بيكورن وكي كبرازي باسكت شال جابونيا الدردن خلكي ريل بعد شاقتي جغرافيا ماجي لتركيا جي كان ريل بيجتن لما مقابل إنسان منا يعني كان مثلا باسكت بين مثلا يا بابي منا مثلا ابن بابي من مثلا خلي ملكري مروجك نادي بلدي يعطي كنترول كري قلت يعني ونشاول ذيك ونشيل ذيك هي ميري تشاو كل اي يعني بتعطي بلديه تنوي يعني قال لك ابن جيران من محلم بركي هو بكشدتي يعني دوله خد تنوي يعني بلديه تنوي يعني انا وقت الشر يكذبوا قرقول ضغط بوليس ضغط لكن يكون عسكري ضغط جنرال ضغط وكيد كاس اولادك يعني تخانيو قرال ذكر تنرال ذكر تهي ميود كلنا كلها كسكون هذا واتشنا يعني أو زانبون يجوا زانبون
روتين جورتي ولما إنسان ما ناقرين نا مثلا أو درك تبع عسكرين كده جغرافيا كان أردي شبه نورمال يعني رجع عودها كي مالكين دست بيبك مر لكام يوان درج مانه تبي بلدية رونن ناخذ جبنا تشيكن سمينارا بيك بينن إنسان زانه إنسان سبور پیدا کن محله أبج مثلا لديار كي الفارقيني البيت السورية محله بقرن إنسان وين ومحلانا يدي بريا محترم بدكن بريا إنسان بدكن شو بدكن وأنا بسمينارا بدن في يمكنك خطرك بر مزنه وتاك او بيك ورز خلاص بنا ما كاسي تني بيقول ويش ام خاني اباكن بيقول ويش ام ابيا اباكن يعني اوزن بونتن نا مثلا جبرك ما يرو سبي مثلا بما باركي انك برداودا شاغريان نا مثلا نفوس المانيا وتركيا وكيف حيث 4 مليون لتركيا وزان شو قصات متعيدة 450,000 نعم 400 متعيدة لألمانيا نفوسه قاسي تركيا 6,500 متعيدة يعني انترسانت يعني تشاد بالتركيا 450,000 هم 80 مليون متعيدة لألمانيا 6,500 متعيدة أبو خذ ذاتي جمرة بتشتاد دبي يعني أمرون سنة بفكرن شود يعني إنسان مهم بر جيران بر زنانه بر پشکتینه يعني خلقی ألمانيا براستي أو 6,500 ديوان كانت برسبة بويستي وان 85 مليوني بلد يعني قالت شما عيني مسألة داي كنترول تنه كورديناسيون تنه ودا كنترول تنه ودا كورديناسيون تنه يعني لو ما جيت تنري هاي كيش كاسي تنه نا أبيج هنا هن كندنا إنسان نتشود ذاتي خطايا ترى سمسور هاي كاسي تنه يعني إنسان بالقاعدشون سرما قفلين تلبون لو ما جي دبي يعني ميجي دولتي بيك دولات حكومات بلدية يعني بلدية وكي أو دبي خدي ما بكانه سريع خو بيك حكومتي ديركتيفك بستينه بكانه بقرا بستينه بكانه جوابا بيجي بكانه تشاقة خبرك نعم مثلا شود من كهر إنسان تخوض كارن بتعيد من نريم بقول شاطئ متعيدي شيء اللي نريم تشاطئ يوم تنه تعيد صالحي يا عندي تدبي يا بري تدبي كان بتعيد شيء مراجعة كتابي بازار كريد شيء دور وكيد من تشارلسون باقي شيء عرضت أوك دستيني وكي إذنك دستيني دستيني متعيد يعني نا پرودهی لازمه نه مکتب لازمه نه زانبونه که لازمه بلکه سال بلکه عملا درک کار کریه با اوساکی مایه پشتی دو پریویه دو بتعید یا ابناء الرجال يعني بدي ابي قارتين هركس نكان پریویه بتعید یازی ببنان بله او 3,500 بلكي 500 عبيد يجي تركبن يعني او المانيا يا ما كما اما امريكا يعني بردا خوش سيستم المانيا ستاندي منتاليتي عيني منتاليتي وكي المانيا تشود فكره تشو ولاتي وحزدك انسان وحزدك تشو ابايه سلام شي مضبوط شي دك او بي ميجي تبدغر لا اما دبي جي ما تو بدزم حسن بدزم دبي مثلا جيك دشت لو خاني اباناكن يعني ذاتي البما او مفهوم تنه دشت شاي كل اللي كتير دسمه ما خاني بكري جبر انسان ما ذاتي جبر خزاني جبر فقيتي جبر تنبوني يعني او شانس ما تنبك عمل جير يعني رجعك نايب لهم السيورك انسان شوي بجاب دي بسكري جمهندسه بسكري عمل بالخاني اواكن خاني اباناكن تشك كل تشك كتير دسمه لو خاني بكري يعني شكل كوتشي ذات يعني تمام يا براسي مجارك بر جل يعني بر مهمة جل جرينجا وتديم باسك ولاته ما دبي امج بسربيا چند برنامه ادنه چيكن جلك هيله به مساله هنا مثلا آلیکاریش در واقعیه يعني بجن جلك ولاتين اوروبای روجایی که
نگیشتن روژا ددیا هاتنه جال بالا فرخانه تونه بونه کوارن لدینن یعنی نکاربونه بگهیوه داره و به چی درجی دیسا مثلا کو دجمنانتیا کردا و کردایتی yani te gotin ku welatê ku pêşî alîkarî gandê Azerbaycan'a roja didiya hatiye. Roja ne rojayekî roja didiya gihîştiye. Lê ya Wexfa Berzanê ji başûr tevî sî heb ambulans roja ewilê yani heman rojê de gihîştine Diyarbekir. û dema behsa alîkarî tê kirin di rojnameyê wan da di evê wan da behsa Kurdistanê nayê kirin. Belê. Em vana dîmenên ku alîkariya ku gihandine Diyarbekir bawer dikim ew Diyarbekir bicîbûne li wê derê destê yekê de alîkirine nizam niha li herêmê dinê jî kar dikin alîkarî dikin baş nizanim. باور دکم چون عفرینی جاره دانوان ندانوان نزانم نه یعنی ew ne ekîbe ekîbek din bû İdlib û ewa hinek deverê ku yani dibêjin ewan çeteyên ku li Sûriye dikin evan jî giş dibin ciyê ku yani Türkiye jê berpirsiyar ana Türkiye ketiya wan dira yani li gor biryarên navnet kanûnên navneteweyî yani Türkiye mesela jiyana insanên sivîliyê wê derê قاسي ولاتيه خو جوان مسؤوله يعني اوان درجه همو جوه تركيا تبرسين زاني او تشتي كل ناين كر ايراني او همو جاردن هر جي عيني نافنده يعني تبرسين نه اواكو بچونا ودري اكيبك دم حاضر كربوكو اوجي بچونا ويالي يعني اف وقفه يعني اف وقفه بله ثبت هذا درك يعني هذا درك پیشقا بود بله نهاجی ام باور دکم برنامه من نیف ساعت وقت ما بحثا آلیکاری و پشگیریه بکن بریا کو ام بحثا هلب کردستان بکن میوانه کامه هیه میوانه کامه جوان هیه آجدا بخیراتی ناف خیره دا با پوی وار باش ام دخوازی ام به هلب کردستان دست پی بکن yani وها به کردی yani کارو خباتا و کینگ چوا لسرچه اساسی افکر شکو داره هات و حتی نها چه کاری کریه اما وها بچک وک وقت مجی بچکه و وک مگوت دیار اف برنامه پیوستی پیه می چند خلاکی دنی جی بکن بله اسماعیل سپاس اجدا خیر هاتی ناف خیره دابه بکرتهی ارتهای جوانه 2011 بود و 2011 چند کسی که دلتمیز ستوکهلم مخواست ام هندکی آلیکاری ببن آلیکاری هر باش مپرسیار کن گو پاره نزدیکی 600,000 کرونه من نا هفتیه که دا برهو کرد و از هاتم وانه حوالا مسئولیت دامن و اجی هاتم لور و تشتی از زودترین فکریم از چون جمع وقاده هنگه کشکا زوزان سروکه بو و یک انسانی که گله کی باش ارگانیزاتور خلق آلمان لور کار دکر چون مجمع مگو اگر زحمت نبه و پیشکه جن و پاشه جی اوی که مالخوان نبه زاروکی وان گلی کده آلیکاریا دولت نگهشتی 150 مال بو من پیدا کرد و راحت بو چه کسی پرسیار من نکرد ما پاره خدانی ناو ظرفه که و وقتی که یعنی هفته که 10 روزان دا ما گهان ده حمیان از بریم او کملا دکتران هبو یا پزشکان هبو و بیبلیوتک کردی و انا دیونکان هبو و گازمی جی کرن گو وره بحث ارتجی بکن امجد خازن ده کاربار بکن از شما رو من به ویدیو
او وقتی من تسلیم کردی او کسی تسلیم گرفتی biçime ki baş min redovi sakır yani magod boku cara gidip bawarit bete çekirin servi avan havalan go em dikarin be hevra çıbıkın 2011 bu başı ma hatta 2014 vakti Daesh keti hemi منطقه Kurdistan'ı o geleki خوشگبرای من ازدی اسیر کردن و او کرساتا که هاتی سر شنگالی و لور گروبه که او نها بحث بکن کامپه که پنابران هبو به ناو ماجد کاندال دو آلیه که ره 8000 بون آلیه که ره 7000 بون و هنگه geleki ev kese ku hel Kurdistan ava kirine freneki hat çekirin ve freni o baş haftiye ki da roje 24000 nan be para belav kire van kampanya. Eca em dama zıvırın o mago eva bula be tişteki resmi o ditna o pe fikra organizasyonu ki hat. Miji vaqti ster akut bçeki mkar dikir. Mugo em akut bçeki prototip bigire. O veki akuta Türkan sivil o rexsıneki Kurdi o lever bçeki gerek tünne bu mıntıka Kurdabın o nahaji yani az em Musa difkirin em tünne alikari digehinin mıntıkan Kurdan. O 2015 yeki mehayeki em hatın avakirin navevi Vakf Alikariya Xirxaziya Kurdistan'a u serbixoye ji ali politiki dini çi rexistana ve gireda nine u fikre xan bingehina xwe eve girtiye hukuki nav netevi insani neteveyi yekirti. Yani o eve bu mebiye bingehine me Armanca me em alikariye bigihin hemi mıntıkayın ku Kürt teda dijin, Kürt nijinin bet em bikarin löver hem imkanı desti xwe ava naha ev resme bajitkan dala u ew firnavê re wextî me çêkirî û nexweşxana Swedish Special Hospital alîkarî me gelekî alîkarekî mezil wextî kir û ew firin hate çêkirin ew resme wî wextiye û tiştê here baş gel em gora Kanunu esasiye Swed hatın ev her se küçükene se küçüken ku xuşkene takriben neh ve vakti deste işi de dama bun u hatı buna xalas kirin u alikariya hem tendürüsti hem psikolojik davan u ev küçük aliyemin 16 sali bu u Adici kuşkaya amazane 25 ama vaki 40 sali le hatı buna nehmehanda o em gelwana mevqteki dür derеш kar kir hem nahaji kontakte mehane devam dike avaji ciheki binawe xanke yani vaqt hati az bahs bikim xanke ji 16000 penaberin şengale hene o ev 16000 penaber aliye muhafaza duhuke ve idare kirin و البته دهو که 850,000 پنابر هنه 350 هوان لکردین سوریه نه هاتنه روجانه هاتنه لختین خدان کرن و نزدیکی 150,000 جی ازدینه ایدی جی عرب و بصره و سرانسر عراقی هاتنه ایوالی و لام تنه منطقه کردادا ما اوکر ام حمید زانم که نیتی کنتو که سویده نیتی کنتو دما تو بگیری هم محافظه ولایت
او بن پاراستن و کنترولا وانا ده هي دایره باج سکات ورکت ما کنترل دکت پلیس مالی ما کنترل دکت او بوما بوه هزکی که ام ترانسپارانتن حتی نه ده deklarasyon mecli ser malpera mehene u devam diçe. U Armanca me her çar aliyen Kurdistan'ı em rexistini bibin u resmi bene kabul kırın. Başur em resmi hatına kabul kırın ve ki vekfa alikariya xerxaziya Kurdistan emle hatına kabul kırın. Rojava em resmi hatına kabul kırın. روشلات کار خبات مهنه ل شانس نینه و اگر بحث ترکیه جی بکن راستی مهکی برنها جوینا مایا اول سال هبو ام جوینا اول داسه سروک دبیجرن و پلان ساله دکن نا پلان ما ساله دا مراجعات ام رسمی بین ناسکرن ترکیه هبو yani mepçeki lekolin çekir gel mahamiyan gel hendeki parizyaran meaxif diye pçek zahmete her Kürdistan navi Kürdistan tedabuin le me qrarek da bu paş helbejartına gora ku ke de ser idare emed le rejidisa müracaat bikin em dixazin resmi ben qeyt kirin بله پرسکی کرد بردا tabii مگو پرسکی کرد چابکانیان و ج دولت آن ج مؤسسهان ج دزگیان آن ج خلقیت yani hatınien vakfı aliye devleti mesela peşke gerek vaktaki hendeki referansete habın و دزانی که سویده او آلیکاری گلکی هاتیه قطبون نه چه دزگه سویده آلیکاریه که اوسا ناده تمام لی حول دادن دبیجن هم دکارن روژن پیشه دا دما رفرانس و چی بون دما تو هنزیده بون هم دکارن آلیکاریه بکن لی yani از گلکی او نابینم مثبت نابینم network ki me baş heye nava pizişkan doktoran kesin ticaret dikin u havalen me evken bejin komite karger da du doktora mehene parezvan heye du mühendise mehene IT mühendise kime IT heye o yekji diplomata ki kevn konsolastikri Svede heye wana network ama freh dikadın و boy çende hendek xabat eme ser ve berhevkirine و em mass medya baş kartinin ez bağırdıkım و hemi proje me alikariye me و Kurdin Svedene Svedine و خیرخواز و آلیکارن که سویدنه و کردستان جی باشور جی کسیم که روشوان باشه بیچمه کی گله کی جارم مبلغا کی مزن و آلیکاریا مدکن yani. بله گلک سپاس ام آجدا میوانا میه ام کلیپک آجدا زانم رجی کاره دینه سری Yeah, as I was saying, there are people from this part of Turkey and also in general Turkish from Turkey not sharing, not raising awareness. Guys, if we're not doing it for our own, no one's going to do it for us. But that to a side, I'm livid. I am livid with general humanity because when the Notre fucking Dame burnt for a building, the whole world was united. Why? Because it was Paris. If it was London, the same thing would have happened. But because it's Turkey and Syria, it's just brushed off.
I stress though, I beg you guys, honestly, we need awareness on it. We don't need prayers. We don't need to pray for Turkey. We need the awareness raised because the government is not sending the troops. The government is not sending the help to these areas. These shipments are going to be stopped. The lorries are going to be stopped. I'm going to be posting a link for anyone who understands Turkish. You need to be watching Cüneyt Özdemir live on his YouTube channel. He is the most transparent with this situation at the moment. And he is posting so much more than Instagram is and can give you at this stage. You need to... بله خانده که از جه آگاه دارم به اوا خواه به کارو قباطه شخصی پیشی بخواه کریه نزی 16,000 سترلین برف کریه و شانده و دورا جی به هنک حواله خورا نها جی یعنی حتی رقم بروج و بلکه انا زیده بوده دیسا 16,000 سترلین تشتکوسا پره جواندنه لی متودا وی بچک جودایه ام جاجدا گو داری کن آجدا ام فکرش که داری درکت چوا دست بکر و نها چوا دچه ما بچیکی گوتنی خراب بکارهانی عوله دا ما بچیکی رخ نکر لخلکی ما بچیکی زوره دا از بیجم نا يعني اما بلاتفورما منا بلاتفورما خونا جيه كار بكارهانيم لسر هيت و يعني 7,000 تاقيبچي مهنه ويا پر مزن الكاريا مكر و لسر ور جبركو از هر روش اكتيفم كار خو پار ودكم خباتي خو پار ودكم مجوارا قوت يعني هر تشكي من ايدي قرية از 5 روش كار نكم از ما مستتيجي دكم سر خان هي از نظام كردية ويشيك یا خوشکاییه بیشم أري لسر فيها از ما مستتيجي دكم و طلبي من هبون مجوارا قوت يعني از نايم كار ويا دروم فرمزنه از مقارم تشتاوري وبدم و هركس روخبو جبركو اويكو مناس دكم يعني زاننكو از حتى بروجا كار دكم و ايدي دخوتن قداري بكن يعني جبوية شو مسألة كي اوقاس مازنة جبركو روجي عولدا ميديا انجليزي هو يك خبرك دا قوكو دا برم بوية و اوقاس بو يعني دا برمك بوية دا برمك مازنة اما برتش بارفانا ذكرن جبركو دولتا تركيا جي برتش بارفانا ذكر و آجدا و تلفون تا وکیلیه تشتک وکیلیه دنگ در دخه دنگ بگیره نه neyse devam ki televizyona kayıp نا ابوتو التلفون اما sanki cicikte اره او یا ادمه belki telefonata deyna ser bedengiye ana çe bu بو انا اوكي دست بكر يعني من رسم برد بلا ذكر وم فيديو بلا ذكر اما تير نذكر جبركو خلق ناخوينن جوان ناخوينن ان جوان بارفناكن جوان انجاق وقتا سرچاوي يكك ناس دبينن يعني من ورديت وقتا يكك ناس سرچاوي وي دبينن وحيسي وي دبينن ترسي وي دبينن وچاغي كانم بچيكي امباتي بكن ويعني مجارة عول بارفكر مقو درم وصاية عيلا ماجي تداية درم ما وراية ويعني ما بچيكي سرتشي از بوم يعني از عولي از سرت بيفيم جبركو وقتا نوتردام لباريس شوتاندن ناف 24 ساعت دا بليونك يورو توبكر حمودنه وفايا بو اوك بو بيلدينج يعني فايا ني انسانك بو وفايا جري يعني خلق جري فدي بكن جفي حركتها وقتا لجازي بارك دارك جيكرن تونك خلق يعني قيامتي راكر اما وقتا بروبلم لك عالية كردستانية وأز لسر إنستغرام أخوجي إيدي أز جاري پر بدقت بپیوم جبركو إنستغرام بان دردخن سنسور دكن دو إيواري أم
باللايف دیسا بدیاربکر را دپیوین و خلق نکانی بون کومنتا بنویساندانا نکانی بون پارو بکرانا ویدیو ما ام 4 کس بون و 4 کس توتال اوه کو ما تعقیب دکرن نزدیک 40,000 خلق بو بس اوه کو ویدیو ما دید 120 درباس ندکر 150 درباس ندکر جبر کو اینستاگرام سنسورک مزن دای سرویا ویدیو ما پارو دکرن و ویدیو آنا درد خستن جسر اینستاگرام لوما ام پر بدقت قصا دکن گوتنه خو ام بدقت ایدی او دکن کو برا صایفا ما نگرن جبر کو پشت کو موی آلیکاریا گوت یعنی مدرما خو گوت خلکی را خلق پرسین یعنی ام چاوا کانن آلکاری بکن و جشانس مرا پنج محبر نشانامو چه بول آمده و لوی داره دو حب جوان هبون وانا جی ویدیو ما کشاندن ویدیو نشانه وانا نویساندن جمرا گوتن ابلا میزه ام وای تشتا توپ دکن و که خوارن دبن پاچ دبن باتانیه دبن جخلکی را هون جی کانن آلکاری بکن اجی جی درگستی آخورا ما گوت یعنی تمام که تشکی بشینن ما میذکر میرک پارو دکه و ما جی پاشتا پارو کر وقتا ما پاشتا پارو کر خلکی دنجی پرسین ام جی دخوازن دونیشن نزانم آب عالی چیز کاری اره ام جی دخوازن آلی کاری بکن بخشنده بخش گوتن ام جی دخوازن بکن و لسروی مزن بو شفا اول ناف ساعتك ونيف دا 3,006 سترلين شكر يعني نزكي 40,000 كرون و ويا بهركي مزنبو مورالك مزنبو جا آمديرا دوجي ايدي سي هفالي منجي قوتن امجي دخوازن الكاري بكن واناجي عيني كاري دانا تاقيب جيه واجي عيني وكيه من نابينا 10,000 ام سي حب بهفرا هاتن و يعني ایمه دست ایمه دیگه آمد و چاوا بیجم یا لیتر پودم باوریان بوانته اره باوریان و در بواره تکل دارم اره یعنی امزانن کو ام نکانن هر کسی را جی پره بشینن جبر کو وقتا ام دشینن پره کی مزن جی مالسف وکی خاله اسماعیل ام تشکی رسمی چه ناکن ام گری پر دقت ببن جبر کو رسمیتی نها وی درومه دا اوی وقت بگره از يعني ام نكانن از نكانن بندافيس اوي بسكنم حتى كو بلكي ام روشكي تشكي ور بكن جبو دمي كو تيج بركو اوي فايا بينا بر دريج يعني وقتك دريجة وچاغي امي بلكي او بكن اما نها عجلا ما يعني ام في پرا بشینن برا آمده دا کی لدر و مایسه برا هر کس را باتانیا که کبه هفالي من دنجي يك آبي ويل البستانية غريداي مرش ويك شي لديلوكية يعني دستي ما دقي واجيانا دو ایواره وکی اپا ممتاز گو مش 16,000 دیسا توب کر يعني به هفرا نزدیک 30,000 بو أنا الكاري دكن إيجار بريكو از هاتم سيرفي لايفا يك مساجك شاندو دورا يكك دجي تلفون كر جالك عجز بونه دو اجن هنا قاس الكاري دكن چما و هاتاي جبير كري و جين در جبير كري اما جبير دكن يعني از هو از هنا يكم دستي ما هو دقي آمد از هو باوري بواك هسانا دكم يعني ام نزانن ما ام هم الكاري دكن اما ام هم خلكين تجي مورالي واس يعني ام هم مورالا رادكن هم خود بچيكي باشتر حيستكن دورا جيكي ده مساجك دتي يعني ام ديسا خو خراب حيستكن نزانم ام يعني امجي نها سري ما برتهف لهفه ديسا نيف ساعات بريج بركو وقتا ام بديار بكر لا لايف تشيدكن خلكي مرجي دكافن ناف جبركو تعقيبتشيه في فوتوغرافشي دكافن ناف اي ويجي 6,000 نا 6,000 تعقيبتشيه ويهنا
إيجاري آماده جي دنفسين جمرة نيف ساعت بري Adıyaman جمرة نفسان yani abla ne olur bize bez gönder, abla ne olur bize bebek maması gönder. ونهام سوسيال ميديا اموار بكارتينن يعني لأديامانكي ام دنفسينن عاجل ياردم لفركي هي عاجل ياردم وخلق برجمرا فيديو دشينن مثلا دوين فياجي بارفا بكن فياجي او دكن يعني نزانم جدستي ما تشتي سام دكن امي دوم بكن اما جواني ما تيرناك ولسر فياجي دلي ما برشكيايه دست خوش آجدا تا کاری که گلک باش کریه و تا نگیشتی سری پروگرامه که اسماعیل بحث کرد اوجی به زلزله دپرما وانه دست پی کریدنه چون آلیکاریه بکن دوره گوتنه چما منابن رسمی سوی روز تجی پرسواره پیشیت تجی چما منابن رسمی بین یک وال سوئده یک انگلیسانه بلکه آلمانیا جیه به صاحبن بلکه اروپای کرد کاربن دزگه خیرخوازی مزن هفبار و کو جبو همو کرد و کردستانه نجبو بشکه نجبو هرمکه نجبو اوکه بلکه بیا به صدم گاوا اولی جبو وان کارا هر کار خورا کاری این مزنتر و پرسپکتیف این دورتر و فرهتر تینه جبروی وان yani riya terasta و قوت بشترا سرکتنه دخوازم نظام حواله دنه دخوازم تشتکی بجم که اسماعیل دست yok بلکیه راستی از اجدا پیروز دکم yani kareki be hempa geleki baş o profesyonel o efektif kiriye çünkü alikari berhevkerin gireday mesaj ate tu çava dikari bir kere dili evet ko alikari diket tişteki dibakşe o em kurdji geleki derdukule mehne ama em her çareli em pencelere muhakkak em deh cihan alikari diken yani idi em tesiri kurdan kırın zahmete tu gerek eğer fil biçimeki efektif biçimeki geleki baş ve hissevi neyni zaman tu neşe alikari peyda beki çünkü deh cihan alikari ket fakiri yani lomevan jinine kurnine işte ditir bu keçama arda ajda evet yani elbette em رين رسمي مناقر يعني شو خبطة محمي بدروي بكاري حتى نها هاتية باش نها جي دوستا بتشتر لهندي دست ما بيت هجان بكارن رسمي ببن أما رحتر بكن نها مثلا دو سين تو بيدا دكي تباوري كريه مجي نتورك كي جلكي مباش هي هم دياربكري هم البستاني يعني امجد خازن ما بشنلو ما بخد جهينا واندران لی هگر رسمی با یعنی مدکاری نهاد چر او هبل افاد بيجي بينا تسليم بك از بلا بكم افاد تسليم بك ام نظام تشكدري هل كردستان پرنسيبه که هيا ام دست خو gerek بلا بكم ندن چکسکی çünkü باوری ده دونر ما او کسی بخش داده ما mesela Rojava 10 car geleki fişar mazın an isterme. Binin teslime bakın. Hünkine. Hem kaçı hesdikin. Eme bila bakın. ما قلنا مزك باشر ونهوية حفت أورجانيزاسيون أو هنا إنساني هنا روجاوا نهرب نهان يك أمن يديج حمي يك آلينا يعني بوق أم بكن لو جهبكن ببن قوتك لور و أم دشن لور ما مثلا لو دود بستان أواكرنا her یک دبستانه کی 1500 کس 3000 کس طلبه لوی دخوینن حاضرن درباز بونه یک سرکانیه یک واشوکانیه و دو بیرین گلکی مزن bu kampın penaberan mevekir
و یک سرکانی یه واشوکانی که به او بو یعنی واشوکانی 350,000 پنابرین آفرین و دوربر و ایرش ترکان هاتنه لور تو او بکی وانا یعنی ری نایه گرتن بیچمه که ری ود بن اما اگر دمام رو رسمی بن و راحتر دبن و فرحتر دبن لگیتیم قازانج دکن و کی که ممتاز گفته یعنی اوجی بومن به پرسپکتیفی تازه که ام رخصتونه کی وسا ناونتوی اروپای چکن پروفسیونل تر بن و هزین خو بکنی بله از بله که محمود کرم بکر ل 3-4 دقیقه 3 دقیقه ممانه اما مزوز کایده که شما دقیقه کی 2 دقیقه بپیوه دنگ تنای دنگ خو او وکه او دنگ جیات دات لوما دما اجداد پیوی ما دنگ تنگ هي بكريه انا بكري باش ازي كشمه ارزا بيروز دكم هبي دكم خورتمه ور جير او بلاد برور بيتر بن صار ياخذ بمشينين وصار ياخذ ودركه سيناكم ريوا بكري باس قالك سباس كيف مراد تو كيف خوشيه بس خوشيه الوقت لامي برنامجي بقدر کیک ممتاز از دخوازم تشکر اما کرتی بیجم هل کردستان سر مال پرامه روزا یکی کمپانیا که دست بکریه او کمپانیا دوام دکه و هگر حوال بکارن او پستگیرو او مجاره که دی جار داوی آنونس بکن از ممنون بم و بو همه بشتران سپاس که او در فتات دامه بو تجی به تایبەتی سپاسێکی دروجان ممنون گەلێک سپاس شەوێکی خێر ئەم ڕێژی ڕجا بکن و کاربە دەرخە ئەوەوە نانا ئەو یا کو پۆستچیر و بانکشورەوان خوانێت کرد سەرێ بەێ ئەف بەێ ئەم هاتن داویە بەرنامە خوێ ئەم هەفتەیەک بيجم حفتي يقدم بري ما حفتي جارش يتكل أنا حفتي 3 جارات يتكل باور دكم روجا الشمية سريسبي هفكاري من سراج ببرنامه بمشينه بميوان خوي نوره و إيشاف دركت هوليكو اف مثلا عردهجي مثلا كي جيرين كا وقالك كيلوي أنا مرو ام هناك هيلوان ما ايشاب مناقشه كر يمايجي ام برنامه يقدم ده ديسا بين ميوان خوي نورا و ام بينن روجري ام فيجن شباش و تخشيه دابن سپاس بون دشتار بون باش